السلام عليكم ورحمة الله وبركاته. سوالي واحد السلامي ملك استوى شوكتان وانا السلامي فرينتا رومانتا وحيكو سعطا لمبر وان نلبانتا لمبر تو وقادين اما ابسامة اما كومادا لمبر تري دارو كينتي سكالين صدح دا قيبوض بانو كالغادا يادا الكيغ دانتا آنكا لانا هاي صدح دا ينادو كالغادا وحانو مالينا يا هذا الكمال بورد انتا يانا شنك دور هديا الله هل كان كل هذه الكسور تنتهي؟ شبابي تقال لهم هي وهذه كتقال لهم هي يا قرب كاتسي سن. يدك وكسور تن تاريخ هالجن. وكو. قلب كلامات. وكو يدك إذا كم ده؟ وكو رب خاله وهذا لقى عن دمانين أنا ولاين. ساك يدور الله بيسكر هاي ساك دفديا. ee booday ruu dhig iyo dhaqan ay wadaagaan iyo dhoof qolada labaadna waa qolada wax walba waqti buu leeyahay shay walba marka uu dhaco sidee wax looga qabtaa baa la dhahay calaacal kuma fiicna aad ragna ma aha labada qodo baa sabab u ahaa aragtidayda idoorku isagu dan buu lahaa dhul buu raadinayay arrimo badan oo aydaan ogeyn oo xogaa aan ka ahayn maanta waa sheegi doona hadii Allaah idmo يدور نوع غير دهنا. هاشو مركا إيرينتو. سيد كيادا وقت يا إيدام بيساتو. بيدا شا. لبعتنا اللي نكون هايي. وحول بوقت بوليه بناء آدم كيلا هي دونك وقاع بوري. وحول بحد بوليه مل ورد في كريب بوليه بوردر. لبعتنا ده كوسعة كوسعة مر آدم ودول خالد يني باشر أو نفط هذا. أتكوت رجال يسأينا صاحدو. geesiga ninka saddex qodob baa lagu doortaa koow waa dooda ma aanu ninka hadal wax ku goosan karo laba waa deeqda waxaad u baahan tahay waan adur karto dad siin karto saddex maanka ay ku qabsataa sidan oo kale waa inaad naftaada soo xiri karto geeri ku tala gasho saddex qodob baa ninka lagu doortaa dhibaatadii leedinku hayay shinkeedii waa la gaaray ragii oon kicin maatidii iyo caruurtii baa dhibaatadan tada u adkaysan weyday iyagaana dagaalka geliya ragga waa markaynu xagada wada hadlayno gala dagaalka ku xigtay nin walba ninku ahaa buu dhurtay baabihii ninku dagaalami jiray baa dagaalamay caruurtii iyo gabdhihii shihiiday ee maanta inaga hooseeya iyo geesiyaashii shihiiday dagaalka la gariyay ilaa ilmaha iyo dumarku haday kugu dhawaaqaan fadhimo yaale maanta ciidda hoosteeda dad badan baa ku jira kuma yaal gaadhaya dhibaatada maalinka ay sameeyeen ee labada sababood ay kaliftay horgal dhulbaanta ah oo kuwa maanta iidoor leefleefahaya oo lagu kala tagay oo iyagiiba habaarabari soo haysta iyo tii halgankeed ku taariikhda aad sumadda aad ku lahaydeen taariikhda ahayd waa arrinta kaliftay maanta labaatan kontokoton in ragiina loo aaso ninqartiina in la ugaadhsado maanta kaliftay dagaalka waad bilowdeen caruurtii iyo gabdhihii dagaalkii ay wadeen 22 bari oo dagaalka ay wadeen everyday horumar bay ka samaynayeen haddii ay iyagu wadi lahaayeen dagaalkana I believe 100% I'm positive waxaan aaminsanahay dagaalkaasu shan bari oo ka dambaysay maalinkii la istaajiyey haddii uu socon lahaa inuu kala tegi lahaa sool iyo sanaag sool in la xorayn lahaa durbaan baa la tumay durbaanka la tumay ee laydiin tumayna durbaan siyaasadeed buu ahaa dadka idiin tumayna waxay ahaayeen kuwa dadka idiin xigay dadku marka uu wada dhashay hiil waa isku leeyahay
إلا سيري وواجب دادك السارن ليقو بيا ماها دربان با ليدين تومي دربان هرتي ليدا دا ليدين تومي مركا آنكا هالليئن هرتي واح ليدا دا يشاكال الأخريسة وحوما جري حاسد نبا جرته داقال كنناك رشا جرته مركا عندو غار بادن او إذا كم إذا او دول بانتا با إلا إذا نكلا قادن هرتي بانو ناي إنا دارتي آهاتان إنا بودا سعوتان إنا دسكو ودا آهاتان إنا عدو ودا يالتان أم غنا سباري أصبوت غرين إيا ماشا كهالي لكن نادي فانتا وامهيم بعدين أني بقول ده ده يدل لك أبا ديني، أندوري هين، إنا هذا شنا، دايرة بتكاي دلل ملا آخرها دي لو كتاب ده، دلل يملل وعرفت الدين كده، دمني هنا وما قال يا ويد دم الساعة، هذا يدل يا قوم يسقط الله يا غالي محل بنتي دار الله دوا عيوسي، كمان بروح، أنت عن كهلا يا حوايا بعدين أني بقول ده ده يدل لك أبا دين، لكن لما إذا فهمين. ماشي شنك عنك فويرني واحد وحاي من دارنا عنك فكرين عنك تارينينا وحمرك جوا كمان تاريو هاري واحد بقى إيه مغضي قاعد إيه مغضي لو أتمات تاجن الله ما تليه تعيش ما بحيه تبان بالله يدين تبان سوى غراب بكرة اسماء محمود بكرة عمر محمود بكرة ورسنجي وحان وحاك كذا محمود سليمان ندي وكو كذا ربعيده بكرة صدق بقوله تكنيك على سوق الشيء بركاسة أيوب فرارنا طلب بدارنا يدرب باك تومي اللي ورير فاك لو داي أنو رنتهم بان قال رنتهم باروش أكون دفتا أما يقول نعم أما يقول نعم صدق كل شيء بقوله عيدا كيف بدار سوق الشيء درويشتي بيافتي أنت بقابكي أي مغطي سيدنا ما أنت يقول مغطي بيقول مغطي مالكي قبلي يويلكي دقال كبرتا اي جايين ويلاشي ايا قبلي برتا اي ومانتا تاقي سيداد بلود كوي الله تبري وصدن ايا شن كيلومتر شن صدن ايا شن كيلومتر لغاك لغفو غيي ورنو بانتا كريئة ويليبا ايا وان تكنيكي هو بايسان ايا كفو غيير ومالي والبنا دقال كايكا ورسميريين مالكي هرتي هرتي يدرباك اللي يسطوين برتي تاقي ويتاقي This is a question. Allah bahaya lagi jawab. Tuah kalifah ayat sabab wahana wahsyi kita orang hadi Allah. Sabab mahawa. Hoga hari lah ayat. Tuah benda ban mermerai. Merah urai gisti. Wahsyi asal dah syi kita sila. Kini mantu ushah harga pun faraya hadi Allah. Kunta. Man ushah pun faraya hadi Allah. Kunta mahaita. كنت وحيت هاي وحنا هاي الحكت هذا نبقى هاي أروي السير البان هاي مركان الله ضاي سلاكيش عيدا كتقال كجرين أي سي تلفون إلا جها جها يكروي وتقال كحبوط مركان غير هذا صباحا كصباحا كصباحا الله يا قوذ بغشيها ونا قبر وحنا وقبر وحنا هاي والحقيقة هذا يدي الشيء هي أفر شير تركة أفر شير نكال إلى هذا الدني لقاري الرساسي يعيدا نطلقوا بعضين ويليها ليس يحاولوا البانتر اللي بنا ديسو إنا يا أهنك أي طورنا يا كافية كلا ديري هو كرنتي يهي العيادة باري سكوبيه الشيدة ميدو كوها قاك خاطبة للرادين هي اللي بنا دو كرادين هي الدني محوية يواغ خاطبة إلى دي سنين ما يهدي مايو إلى دي سنين ما يرصاص بحن مايو وحاجينا كلا صوت دينا وعينا لما مرة قال كلا ما مرة هاي دي سريالة أربعة تين إلى دوقة تمر قاس لقولا هي ضد كوا حبوا غير هي ضد كوا خير بين الله هي عرت بين الله هي دارو بين الله هي شكل الويد قال جن هي رومي دهنا يبقى دمنا قال شلاه هاي جي سنة وكيس كلاوي سريالة واصلة تلا وحنا هاي إلى ديانة يدني دورشاد انت اي دعي سيح اللي بانا دا اي كوكور قرتبها يان ما انت اي كوكور اي سنيا دورشاد دقال كاين اي قلان عيلا مدودين ان ديارو هاي محارو هاي ريو مامورو هاي ان هاقل حبادة ريدن إلى دا هاي هاي وحارو هاي إلى كتلق الشيهين بدلان إلى كملها تخاتمو ديس الريالة يا عضو بها دينا
Alright. سفي عن ملاي مغلا. سفي عن ماي مغشا. سفي عن. سفي عن ماي مغشا. هاي سوق الأهداف المغشا. تلف على سوق الرجال هذا. هذا مغشان هاي صغرة هذا مغشان هاي صغرة هاي صغرة هذا مغشان ها بنربا أوكي وحرق هاي وين الشيء قبلها هي نقر تدل بانته إلا أقارسنا هي داني هي نكلا يلا هذا إلى ديانة يكوكر كرت ما يمكر كودا سؤالنا تك قبل سيسا باربانا ليك بها هي هي ما تيجي عرور حبل لا دعها هي وإلا بتبادي الله بهاي هاي هي لما نقرأ إسحاق يرضي الله كهجرين أو غيره كوكر قرتمه مايا أنا